مولا تو کو بات شاد رکھے کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی حاضری دی مجلس آج دا دین دامی تو گھاٹ کوئی نہیں اجازت ہے میں ڈپٹی شبیر شروع کراں مشلہ لا ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم آمین ہر بندہ آکھے اے مالک سین دے ویڑے دا تے سن مومن دی آئے آئے فریاد ہن اجڑے ویڑے واس مومن وہ جگ دے آن دی غفل دے آیا وے جواریا رات روندا تے گرما دا برگا یاد ہون خوش تھی وے نا رات روے میرے پیر دا بدار سجاد اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد میں ولنا یا سان شیر تھوڑے ایک بانتے دو بین کون آدھا کھڑا ہے پوری کائنات دا امام نانے دی ریت کو منت کھڑا کریں دے رو رو کے آدھا کھڑا ہے میں ولنا یا سان شہر تھوڑے تیجے آدھو گسام چواو آسان بین بھرا دویں لکھ دین دے ہیں لکھ وین دے وے لکھواو رو رو کیا دکھڑے او میں کو سمید مجاورا آیا کبار نبی دا یا مناد حسین دے لاؤ رو رو کیا دکھڑے میں دے پردادا ربائے بحریان دن وہی گلہزا بحرنا روندہ ہویا میرا امام نانے دی مزار دے آئے رو گیا دے نانا میرا چھکڑی سلام میں وطن پیا چھڑے نا حسین یو جیا مین کی تے نبی دی مزار حل گئی ڈویا تو متھے تے رکھے سے رو رو گیا دا کھڑا ہے مسافران اور ڈورا خدا نانا رو رو کیا دا کھڑے وطن تیرا رہے وسدا نیا سائدہ ولا نانا یو جی امین کی تد مدینے دی نگری حل گئی رو رو کیا دا نانا میں دا رہنا میں بھیڑی نا للائی ویدہ کریں میں گوان دعا لنا آخری ڈوین بہر نے میرے امام رو گیا دلانا تیرے روزے
سدا ہم دریو مدا میں بے کس کو گدا دے دو جدا نانا آخری وین رنے میرے امام رکھا وین گیتا سا نبی دی مزار حال گئی حسین کیوں رونے آدھے نانا دو محرم کو کربلا ڈیرے لے سا نانا ستنی دا میرے بالان دا پانی باندو سی نانا دامی دی رات میری زندگی دی آخری رات دو سی نانا دامی دا دی جڑ سی میرے باگ دے لوٹ پائے ویسی نانا میں نامے تیری مرضی نانا میں تیرا ضربہ نال مارا ویسا نانا آمیں نامیں تیری مرضی نبی دی آواز یہ دسا نانا کہڑے ویلے آوے رو کے فرمے دینا او جو نہیں دامی دی دیگر کو میں دے یا منا دلاویں رو رو کے آدھا کھڑے گفانی آنے یا لانے زارو رانے ارے دالنا جلدی ہے وہ ڈیڑھ گھنٹہ نہ پڑے حضرت مجھے مہمان ہیں جو بھی بیٹھے ہیں ہاں عمران پڑھ ہلو ٹھیک ہے بعد میں کرنے والا ہلو ہوں تھوڑے سامنے شاہ صاحب